سلامات كما وعلكم سدرا بيت نبرت هولندا بقال زلهم قاعد فلطون تحرا كل جزء شجر متوقع كيمسلكم جن كل جزء تزولوا نجار كتفلطوها يقدسنا نسل زخانة بزي حربيرت هاي كم حلال فلكم دلي زخا نايتو مالي أب خرونيغان زبال كثما عسرت حارة قولو هم بقى بيت مرتي زنبرو قال شكراو نجارات كم براونش يدبال بشوكولاتة تسرح شوكولاتة تسرح مسبرعو حميمو مالتي تما قلت شعونا بهوسبيتال وسيدومم حجد حنالو جن تي كيك زنبرو ناي دراج ترحيبو سلازيت يوم بيت مرتي بزح قدنغا صي انتر ايو كميلو خمز مصقن بورو حيكونوا لومن تيوم قلت كاخيرو مزنبرو ناب ناي سكول كامبيو سازي كل غزي انت اخبل زدل بزي اغيره نطقق دقنا ندحد اغره ነገር ከም ቢሳተር ዮተር መጽዩ ቀልጢፍና ክንሕብር ከም ዘለና እንደገና ድማ አቀዲምና ክንግሮም ከም ዘለና እንታይ ትበልዕ እዝጂ ولا ألرجيك دلون قلت صحفون يوم جنب زي قدس كل جزء دقنا هنطنقهم علينا شكراوي thanks God بزحات هاي فوتون يوم جن توم زفوتوها نطنقكم دحارك كل جزء زبلو أبنايس بيت مرتي كامب جالخ بحال كله volunteers درابيت سرزخدو توم سدرابيت كأن دحردا قالوا قول عزيبكم كل جزء أو ترى تتصاوتو أتليست دقها طاقة خنتلو خمانسي كثر يتخيلي خنابركم بزي عمل أختي محلال فلكم